بندہ نیندر ٻیٹھے، اساں ہݨ کھڑے ہیں انتظار اچ بھئی او اٹھسی تاں ساکوں پٹرول ݙیسی۔ اے چیک کرو نا۔ ویور، تہاکوں ترساؤں نہ، تہاکوں میں ݙساواں چا کہ میں جا داخلہ ݙتا اوپن دا، اے بکاں ݙیہدے پئے ہو۔ ویور، ماؤس گھن گھدا ہے، اے ڄل کے اوپن گھر کریسوں ایکوں۔ خان، کتنے کا ہے عینک؟ کیا حال ہے؟ جی۔ ٹھیک۔ السلام علیکم جی، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریں سارے دوست خیر خیریت نال ہوسن اور الحمدللہ اساں وی خیر خیریت نال ہیں۔ تے بسم اللہ پڑھ کے اڄ دا پیارا جیہاں ولاگ کرینے شروع۔ اور اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو جلدی جلدی، تے وت کرینے اڄ دا پیارا جیہاں ولاگ شروع۔ اور اڄ ڈرائیور تے ڄلدے پئے، ݙیہدے پئے ہو سوٹڈ بوٹڈ، دانہہ دھو کے فریش تھئے کھڑے۔ او کیا ہے، تہاکوں اڳوں ڄل کے ݙسینے ہیں۔ علی بھائی ساݙا موٹر سائیکل تیار کھڑا ہے اور اساں ہݨ روانہ تھیندے پئے ہیں۔ ساکوں اڄ جلدی ٻہوں زیادہ ہے، تہاکوں ڄل کے ݙسینے ہیں کیوں ویندے پئے ہیں۔ ویور، تہاکوں ترساؤں نہ، تہاکوں میں ݙساواں چا کہ میں جا داخلہ ݙتا اوپن دا، اے بکاں ݙیہدے پئے ہو، تاں انہاں the phone ہے کہ جلدی یار مشقاں جمع کروا، نہیں تاں توں رہ ویسیں۔ تاں مشقاں جمع کروانے ڄل کے، او ہک ایویں سمجھو امتحان ہوندا ہے، او ڄل کے ݙینے تے نال نال راہوݨا ہے۔ موٹر سائیکل ساݙا ایویں گزارے دا ہے، ایندی کک تلوں پھس ویندے، اتھاں کڈھ ݙیندے کوں۔ ایسا سلنسر دے تلوں ایندی کک پھس ویندی ہے۔ ٻیا موٹر سائیکل کھڑا کونا چنڳا، او ابو چا کے کہ نہیں۔ چلو بھئی۔ اے پیسے چکے۔ پٹرول ݙیوے چاچو۔ میکوں لڳدا ہے بندہ نیندر ٻیٹھے، ٻیٹھے نیندر ہے۔ اے چیک کرو نا یار۔ بندہ نیندر ٻیٹھے، اساں ہݨ کھڑے ہیں انتظار اچ بھئی او اٹھسی تاں ساکوں پٹرول ݙیسی۔ اے چیک کرو نا۔ یار تیݙا نیندر ٻیٹھا چاچا پرلا، اساں پٹرول پواوݨا۔ ٹینک فل کر ݙے اڄ۔ ایندی کک تلوں اڑ ویندی وی خیال۔ اتاں کڈھ ڳن، کک اتاں کڈھ ڳن۔ کک ایہو جئی درداں ماری۔ گزارا جو کرݨا ہے۔ ویورز، اے ٹبی خرد دا ماحول چیک کرو۔ اے جا دا ناں ہے ٹبی خرد۔ اے چیک کرو۔ اڄ میݙی آواز تھوڑی چینج ہے، میکوں زکام ہے۔ اساں نہا دھو کے فریش تھی کے ویندے پئے، اڳوں جیڑھیاں گݙیاں تاں اساں کوں دھوڑ اچ پوریاں ویندے۔ دھوڑ چیک کرو، ہک ٹائم ٹپا، ایسی ٹائم تے ساکوں رنبی ڳیا ہے۔ کل انہاں دی کال ہے ایمرجنسی، انہاں آکھے جمع کرو ہر صورت۔ ٹویٹر ݙیکھ اسلامیات دا کیڑھا ہے، اگر ہے تاں او ساکوں آہدے کیڑھا آکھے 98 ایم ایل۔ 98 ایم ایل المدینہ۔ او میرا مسئلہ ہے۔ او توں ٹینشن نہ گھن۔ ٻیا جیڑھا ہے نا تیݙا، ہک جیڑھا ٹویٹر ہے، ایں دا ہے، او کیا آہدن، سو والے دا ہے، محمد سلیم اختر۔ اچھا۔ ٹھیک ہے نا، او ہی میں کر ݙینا، ݙوہیں۔ میرے کول مشقاں لکھیج ڳئن، میں لکھیاں پئن، میں کم فائنل کراں اڄ ہی، اڄ ہی تو۔ ٹھیک ہے؟ نہیں، انہاں دی کال ہے، انہاں آکھیا ایمرجنسی پہنچاؤ، نہیں تاں تساں رہ ویسو، کل دی دیواری وے۔ او استاد 98 ایم ایل the phone ہے۔ انہاں the number میں تھوڑا ݙساں۔ دکان تے پہنچ چکے ہیں اور ہݨ او ساریاں مشقاں تیار کریندے پئے نے، ݙیہدے پئے ہو سارا انتظام۔ تاں وت جیویں جیویں ہے تہاݙے نال شیئر کرینے، اڳاں وی ڄلݨا ہک جگہ تے، او وی تہاݙے نال شیئر کرینے۔ ٹویٹر کڈھاوݨے اور ایندیاں اٹھ فوٹو کاپیاں کراوݨے، او ڄل کے کروینے علامہ اقبال اوپن یونیورسٹی، ایندیاں اٹھ فوٹو کاپی گھنݨے اساں۔ واہ جی واہ۔ ایندے اٹھ کاپیاں اساں کروا گھدے نے ݙیہدے پئے ہاسپٹلوں۔ تے جیڑھی ایندے ٹویٹر کڈھواوݨا، او کل نکلسی، اڄ نہیں نکل سڳدا۔ تاں ہݨ اوں بھائی کول ڄلدے ہیں۔ سارا کم تھی ڳئے، اس دکان توں اساں داخلہ بھجوا گھدے، ݙوجھے سمسٹر دا داخلہ لڳا ڳئے، او مشقاں وغیرہ ݙے ݙتے ہن، اوکے سارا کم۔ علی ماؤس گھنݨا ہے کمپیوٹر واسطے، ڄلݨا او گھندے ہیں۔ ماؤس؟ جی ہاں۔ ویورز، اے اݙا ہے کروڑ لعل عیسن دا، لاری اݙا، بساں وغیرہ ہوندن اتھاں۔ چلا ٹائم ہے، ماشاءاللہ۔ ویورز، ماؤس گھن گھدا ہے، اے ڄل کے اوپن گھر کریسوں ایکوں۔ ویورز، سموسے آ ڳئے، کھاندے تاں ست بسم اللہ اکٹھے کھانے۔ علی بھائی شروع تھی ڳئے، کھاندے تاں او ست بسم اللہ اکٹھے کھانے، نہیں تاں اساں تاں کھاندے پئے۔ کھاندے تاں پہلے چمچی تساں گھنو۔ خان، کتنے کا ہے ایک عینک؟ کیا حال ہے؟ جی۔ ٹھیک ہو؟ الحمدللہ۔ عینک دکھانا ہے ہم نے اپنے ویور کو۔ دکھاؤ، دکھاؤ۔ یہ کتنے کا ہے؟ ماشاءاللہ، عینک تو خوبصورت ہے۔ یہ کتنے کا ہے؟ سب مختلف ہے۔ اچھا علی، آپ نے لینا ہے؟ دیکھتے ہیں یار، کوئی پسند آئے تو۔ چلو دیکھ لو۔ اور خان، آپ کہاں کے رہنے والے ہو؟ ادھر سے، یہاں تو نہیں لگتے مجھے، کہیں اور سے ہو تم۔ آپ اصل کہاں کے رہائشی ہو؟ پہلی وار جی عینک لا گھدی، ایں چیز کوں کڈھنا ٻاہر۔ ہاں، اے ہݨ اتھاں اے نک تے ودی راہوے، نک تے خوبصورت۔ ہاں، اے خوبصورت لڳدا پئے کہ نہیں؟ ماشاءاللہ، کٹ ٻہوں پیارے چھوہر۔ اے بھیا، تساں ݙسݨا ہے کہ کیویں لڳدی ہے؟ ہاں، اے ویورز ݙسیسن۔ ضروری کمنٹ وچ ݙسݨا ہے۔ ساکوں عینک پسند نہیں، اساں ہݨ ویندے پہلے اڳاں تے۔ ویورز، دولہے دی گݙی تیار تیکڑے، پتہ نہیں کیندی ہے۔ اساں آکھیا چلو سین گھن گھنوں، تہاکوں ݙکھا ݙیوں۔ ویورز، اے ساݙے کروڑ لعل عیسن ضلع دی ندی ہے، کندھی کوں اساں سݙینے۔ تے اتھاں زیادہ تر تہاکوں ملسن موئے ہوئے جانور، ذبح تھئے یا جیڑھے مر ویندن اللہ پاک دے نال، یا حرام ہی تھی ویندن کئی، تاں او اتھوں ملدن۔ اتھوں بندے ریت وغیرہ چا ویندن تے یعنی اے سرکار دے کھاتے چ پئی اے ساری زمین۔ تے اتھاں پراݨے دور وچ آہدن وی اتھاں دریا ہوندا ہئی، ساݙے وݙکے ݙسیندن اس جگہ تے دریا ہوندا ہئی۔ اے ݙیکھو وݙیاں وݙیاں ڈھنڈی پیاں ہن اس جگہ تے۔ تاں ہݨ تاں اتھاں بندے درخت شرخت لا گھدن، پلاٹاں تے عوام قبضہ کر ڳئے۔ تے پہلے زمانے چ نا اتھاں کافی عرصہ پہلے اس جگہ تے پاݨی ہوندا ہئی، ݙیہدے پئے وے نا اتھاں سارے۔ اچھا، کافی ݙیہاڑاں توں کمپیوٹر میں گھر چا ڳیا ہم، تاں ݙسایا ہا۔ تے دکان تے کونا تے کوئی کم کار ہن گھر میں، او کریندا رہیا ہم، تاں ہݨ وت میں ایکوں دکان تے گھن آیا، تہاݙے سامݨے سیٹ کر گھدے۔ اور اے ماؤس جیڑھا میں تہاکوں ݙسایا، ہݨ کروڑوں گھن آئے تہاݙے سامݨے۔ تاں ہݨ ایکوں ریسٹارٹ کریندے پئے، چل ونڄ وت تہاکوں ݙکھیندے۔ فائنلی ویورز، لاگ ان تھی چکا ہے اکاؤنٹ۔ کافی ݙینہہ بعد چلایا، لیکن ڳیا چلے۔ اور اے ماؤس نواں گھن کے آیا، میں تہاکوں ݙکھاوݨا بھل ڳیا ہم۔ اے لینووو کمپنی دا ہے، چیک کرو۔ یار، ہݨ دکان کریندے پئے کلوز، سامان شامان سارا اندر رکھ گھدا ہے، تالا ݙینے ایندا۔ اے پیالی چا گھدے آیا ودن چاہ واسطے۔ تاں ہݨ ویورز فری تھی کے ملسوں، جس ٹائم گھروں کھاݨا کھا کے آسوں۔ فائنلی ویورز، ہݨ ڄلدے پئے دکان تے، تے کھاݨا وغیرہ کھا گھدے، چاہ پی گھدی ہے۔ اور اڄ میکوں زکام وی زور تے، دعا کرو اللہ پاک جلدی میکوں صحت یاب کر ݙے۔ ماشاءاللہ ویورز، چیک کرو، میرے کمپیوٹر تے میرا چینل ڈیش بورڈ کھلا کھڑا ہے، میرا چینل اوپن تھیا کھڑا ہے۔ ہک منٹ میں فلیش بند کر گھناں کیمرے دی، ول تہاکوں ݙکھینا۔ ماشاءاللہ ویورز، ہݨ چیک کرو، تہاکوں کلیئر ݙسدا پیا ہوسی۔ اے الحمدللہ میرے 805 سبسکرائبر تھی ڳئے۔ جلدی جلدی 1000 سبسکرائب کرو تے وت تہاکوں میں پارٹی ݙیواں۔ اور اے میری بیک کور فوٹو ہے، سارا پروفائل کھلا کھڑا چینل دا۔ تے ݙسیسو تہاکوں اے سین کیسا لڳے، اچھا لڳے کہ نہیں؟ تے اتھیں کریں اڄ دی مزیدار ویڈیو دا اینڈ۔ امید کریں تہاکوں ساݙا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر ساݙا اڄ دا ولاگ اچھا لڳے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو اور دوستاں نال شیئر کریسو۔ وت انشاءاللہ ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔